Deep.
اسی طرح مل کے مولد دن مناؤن دی توفیق عطا فرمائے بے حق محمد و آل محمد آن والی پریشانیاں تو محفوظ فرمائے جنا مومنین میرے ذمے دعائیں ہیں سب دیاں دعائیں مقبول قبول فرمائے رضا علی اور مہران علی دی تکلیف دور فرمائے پر سلام و شفا عطا فرمائے آصف علی دی دعا قبول فرمائے غلام شاہ صاحب کی بلند شفا عطا فرما عامر عباس اور دے والد میں شفا عطا فرما قمر عباس میں شفا عطا فرما اختر عباس دی بچی میں شفا عطا فرما قیصر عباس میں اولاد نرینہ عطا فرما ملک مجید میں شفا عطا فرما محمد ستین دی تکلیف دور فرما خرم عباس دی والد میں شفا عطا فرما غلام حبیب نو شفائے کاملہ عطا فرما مرتضی شادی دی تکلیف ہے حق محمد و محمد عمران علی اظہر عباس اسد رضا سب دی دعائیں قبول فرما حسن رضا نو بھائی عطا فرما زریاب حیدر نو شفائے کاملہ عطا فرما مارے لہا ساری بھائی حسین زیدی حسن زیدی نجاب زیدی تاؤن کی طرح انہوں نے اجر عظیم عطا فرما انہوں نے مرحومین اور بالخصوص بھائی تنویر زہدی کی قبر تھے بے حق کے محمد والے محمد اپنی رحمت اللہ نزول فرما تمام حاضرین دیا دعائیں جنہوں نے مومنین میرے ذمہ دعائیں دعائیں قبول فرما حسن رضا بھائی عطا فرما جو بیمار ان شفا عطا فرما تدیل نو اپنے امتحان اچکان امرید قاظم دے والد میں شفا کامل عطا فرما بارلا اختر میں روزگار عطا فرما جو مومنین بے اولاد ہیں بھائی دعا مگوار ہیں محمد حسین سید شبیر حسین شاہ طاہر عباس پرویز اختر ملک جاویر اور دیگر سارے ماتمی جنہ دی اولاد کو اولاد عطا فرما جمشید دیر اسمیل بارلا غلام قاسم دی والدین شفا عطا فرما دیگر سادات مومنین جو بیمار ہیں سا
سب نے شفا عطا فرما جو بے روزگار ہیں روزگار عطا فرما جو مقروض ہیں قرض سے بھی میں حقیر دیا پریشانیاں بھی دور فرما میرے واسطے دعا کرو سب امیر المومنین دے سب کے آخری سا قبض ہون تک اور قبر دی منزل تک ولایت امیر المومنین اور ازاداری مظلوم کربلا نصیب ہوئے اور سب مل کے دعا کرو کہ اگر موت میرے واسطے آوے اور روح قبض ہوئے تو میں اس وقت ذکر حسین کر رہا ہوں بار الہ تمام ماتمیاں دل وچ جو دعائیں ہیں ان سب کی دعائیں قبول فرما اس آستانے نو ہمیشہ آباد و شاد فرما بانیان تے اپنی رحمتاں دا نزول فرما انہاں دے مرحومین دی مغفرت فرما ملک حامد حسین نو مزید ترقیاں اور ان دی خواہشاں پوریاں فرما انہاں دے بھائی عزیز سب رشتہ داراں تے اپنی رحمت دا نزول فرما باری الہ بھائی مرید دے جڑی پریشانی دور فرما بھائی غلام حبیب تے دے بیٹے مختار حسین دی جڑی پریشانی دور فرما ملازم حسین دی پریشانی دور فرما دیگر سادات مومنین تمام اتنے حاضر غیر حاضر سب دیاں دعائیں قبول فرما غلام رضا نو اور امیر واسم شفا عطا فرما غلام رسول دے گھر دی پریشانی دور فرما اور جنہ مومنین میرے ذمے دعائیں لائیں دعائیں قبول فرما میری ماں بہن سب دیاں دعائیں قبول فرما جنہ ڈیوٹیاں دتیاں انہاں ڈیوٹیاں قبول فرما امیر المومنین دے صدقے بار الہ سادی تمام دعائیں قبول فرما سارے وارث سرکار امام زمانہ دا ذکر فرما سانوں دی زیارت دے قابل بنا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللهم صل على محمد وآل محمد وأجل فرجهم متوجه زيارت اللهم صل على محمد وآل محمد السلام عليك يا نبي الله السلام عليك يا حبيب الله السلام عليك يا باعث الهدى السلام عليك يا حجة الله السلام عليك يا رحمة للعالمين السلام عليك يا جد الحسن والحسين السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليك يا أبا عبد الله الحسين السلام عليك يا ابن رسول الله السلام عليك يا ابن أمير المؤمنين وابن سيد الوسيجين السلام عليك يا ابن فاطمة الزهراء سيدة النساء العالمين السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليك يا غريب الغرباء السلام عليك يا معين الضعفاء والفقراء السلام عليك يا شمس الشموس أيها المدفون بأرض طوس السلام عليك يا سلطان العرب والعجم السلام عليك يا ابن رسول الله السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليك يا صاحب صاحب الزمان السلام عليك يا خليفة الرحمن السلام عليك يا إمام الإنس والجان السلام عليك يا مظهر الإيمان السلام عليك يا شريك القرآن السلام عليك يا إمام زماننا هذا أجل الله فرجك وسهل الله مخرجك وظهورك السلام عليكم ورحمة الله وبركاته نعرہ حیدری مولا امیر المومنین دے قاتل تے لعنت